جيلاني ملاکڙا سجاد خاصخيلي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين پهچي. هيڏانهن. واھ شيدي واھ. بابا ڳالهه اها آهي بل جنهن مون تي رکيو آهي. تمام بهترين چينل آهي ان کي لائيڪ ۽ سبسڪرائب ضروري ڪندا. بابا مون تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو؟ تو لائوڊ تي توکي ڪونه ٿو وڻان ڇا؟ ها ها ماٺ ڪري ويھ. لڳي تاريخ لاڻ به شيدي را ٽيڪٽر شيدي ڀلي جوڙي انعام ڏي سڪن بروهي کي قدر. با ايوب درس ملاکڙن پهتا با ايوب درس ملڪ واه جمالي ٺاهيندا گلڻ به شيدي سندرو اما نمائندا وهي ڀريو ڀي ڪير به نه ڀري ملڪ سو اما وهي ڀريو ۽ ٻيا نمائندا سڀ نمائندا ٿيا. مون لوڪل ته ٻائي مان وئي ڀريو. هي اسان جو مل پهلوان جو نمائندو مڪلي ٽي وي جيڪو ملاکڙي ۾ موجود آ. ها ها شيدي واه شيدي تنهنجو وارو سخت مقابلو لڳي تاڙي لڳي تاڙي واه شيدي. پاڪستان ۾ مڃيل پهلوان عنايت الله خاصخيلي جو داء مشهور جنهن جو پير جي چمبل لاء موڪليو آ. منهنجو انعام به حق آ انهن تي. هيڏانهن اسان جو ڀلوڙ پهلوان عنايت خاصخيلي بل ٿي ويو 900. ملڪ تي ٽيڪ. واه واه. ويه لڏو ويه بنا سڏ اچ. ويه. ابا ڇلا لڳي دوست ڀري پيا انهن کي نمائندو جيڪو چونڊيل آهن اهي ڀرين يا ٻائي مان وئي ڀرين. واه واه. جيڪب قوم پوتن شورا ڊوڪي چانڊيا. واه واه. جيڪب قومون پهتل آرائين سڀن کي حسن ڊوڪي طرفان ڀليڪار. ملٿي واه بس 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 ڌڪ نه ڏي شيدي پرديسي ڌڪ نه ڏي واه. هيڏانهن هل اهڙو ٺڪاء ٿيو، آواز قسم خدا جو ڪنن مان ٻاهر نڪري ويو. اهڙو ٺڪاء ٿيو. هيڏانهن هاڻي پرديسي اڪيلو هو، توکي حياء ٿئي ٿي؟ سو چپ تي ٽيڪٽر شيدي سڪندر بروهي. ٽيڪٽر شيدي جو خليفو دين محمد ناهي جو واه واه. ملڪ عنايت خاص ڪري استاد رزاق واه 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 بس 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 شيدي پرديسي آ نواب شاھ کان هلي آيو ڇڏيس هي ڪون ڇڏيندس مون کي خبر آ. بس هتي هڻ. واه شيدي واه ماري ڇڏيس وڃ واه ٽيڪ بل کڻي ويو ٽيڪٽر شيدي 300 غلام کي وٺ 100 روپيا ادا حسين ڊوڪي کان ٻين دوستن کي اپيل آ دين محمد ناهي جو 100 بل جنهن جو. بابا ڳالهه اها آهي بل جنهن مون تي رکيو آهي. ويوئرز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا اهي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو وڏي مهرباني.